کابل ښار کې بې نانبایي د ډوډۍ پخولو د نویو او عصري وسایلو او ماشینالاتو په نصب کولو سره فعالیت پیل کړو. دغه نانبایي د نورو نانباییګانو په پرتله ځانګړی فعالیت لري. دلته له بهرنیو هیوادونو نوي او عصري ماشینالات وارد شوي چې د وطني غنمو څخه ډوډۍ پخوي. مسؤلین وایي موخه یې دا وه ترڅو کابل ښار کې یوه داسې نانبایي جوړه کړي چې خلکو ته پاک او د ښه کیفیت لرونکي ډوډۍ چمتو کړي. ما چندین نمایندگی داشتیم، منتها این نمایندگی نو ما که ایجاد کردیم در عرصه تولید نان کامل فعالیت داره که برای اولین بار در افغانستان پروژه آغاز شده که به هدف تبدیل نانوایی سنتی به مدرن است و به کشاورزان ما این امکان میده که از گندم‌های تولید شده خودشان در تولید آرد و نان استفاده بکنند و در آینده افغانستان از آردهای وارداتی بی‌نیاز بگردانند و هم در سلامت عمومی جامعه و در تقویت اقتصاد افغانستان نیز نقش مهمی را این نانوایی ایفا میکنه. از نانایی که دو سبوس کم است و مواد غنی از پیش از او گرفته میشه، خاص به خاطر از اینکه یک کمک زودتر پخته شده، پخت زودتر داره و پوندیدگی زیادتر داره. به او خاطر در مقابل گندم وطنی هم که کار صورت میگیره. در اینجا تمرکز زیاد به این است که ما از این پروسه جلوگیری بکنیم و بتونیم در مقابل همین امراضی که در جامعه ما شما روز به روز گسترش پیدا میکنه مبارزه بکنیم. مطمئن هستم مجلس صاحبشان و تیمشان بسیار زیاد با مشکلات زیادی در این عرصه روبرو شدند، ولی که موفقانه امروز اگر میبینیم در عقب از این بسیار زیاد مشکلات شاید باشه، بسیار زیاد صبر باشه، بسیار زیاد شاید بعضی ناکامی‌های باشه، ولی بالاخره یا که تانستن که اینا باز کنن یک درس بسیار خوب برای همه ما شماست که ما هم میتونیم که اینا مثال قرار بدیم، موفقیت اینا رو مثال قرار بدیم و خود ما این روحیه را دیگه هم تشویق کنیم. و یکی از تشویق‌های عرصه‌ای است که وقتی یک بزنس نو می‌بینیم کوشش کنیم که مثلا یک کمک که حداقلی همه ما شما می‌تونیم است که مثلا خریداری کنیم. په دغه پخلنځي کې د ډوډۍ پخولو ترڅنګ له وطني غنمو له اوړو څخه بېلابېل ډولونه کلچې، کیک، روټ، ناشته او ځینې نور خواړه هم چمتو کیږي چې د نورو پلورنځیو په پرتله ډېر خرڅلاو هم لري. ما از نان کامل که از گندم وطنی است شروع می‌کنیم. نان سبوس داریم، نان جو داریم، نان جواری داریم که محصولات ما برای کسایی است که مرض شکر، دیابت دارند و فشار دارند و محصولات دیگه ما که کلچه خرمایی است، روت است، کلچه پنیری است، کوماچ است و کیک، انواع کیک داریم و انواع کیک و کلچه هایی را که در بازار به طور خاص توسط خود ما ریسیپتورش آماده شده و یک مزه خاص داره، میتونن که بیاین امتحان بکنن از نانبایی‌های ما و این محصولات به دست بیارن. په دغه نانبایي کې څو کسانو ته د کار کولو یو مناسب فرصت هم برابر شوی او د ځانګړو او پاکو جامو سره د ډوډۍ او کیک لپاره لومړی مواد چمتو کوي چې وروسته ډوډۍ او نور خواړه ترې پخوي. خوشحال هستم که اینجا کار میکنم و یک فرصت است به ما که کشور خود اقتصاد خود پیش ببریم و خیلی خوشحال هستم. واقعا دیگه ما در ایران هم کار کردیم اما مثل اینجا نه دیگه. اونجا اونقدر یعنی ارزش نداره افغانی ها مثلا. اینجا خوب است، کشور خودمان است، کار میکنیم. واقعا دیگه راضی هستیم. افغانستان دیگه انشالله پیشرفت میکنه و با این نانایی که ما تولید میکنیم، چیزایی که تولید میکنیم خیلی خوب است. واقعا مشتری ها از ما راضی است. کلش یعنی کیفیت ما واقعا عالی هم است، چون آردای وطنی استفاده میشه از اکثریاش. در اکثریاش آردای وطنی میزنیم، یعنی کیفیتش شاید از چیز خارج کرده بالاتر است، چون اونا مواد شیمیایی میزنن این چیزا. این از ما مواد شیمیایی و قدری که اونا دارن ندارن. از خاطر همون است که کیفیت کار ما خیلی واقعا عالی است و بالا. هر مشتریای ما که میان مثلا چیز داغ میتیم ما برشون میکشیم از داش، چیز گرم داغ سی میخورن. ابتدا از گندم خالص وطنی استفاده نموده، بعد باز پروسه داره، ما اون را پاک منظم تهیه و تنظیم نموده، بعدش ماشینایی داریم که اون را آرد میکنن، آرد کاملا وطنی. بعد باز ما اون را به پروسه پخت و پز خود انتقال میدیم که اینجا با دستگاه هایی که کاملا بهداشتی است و مفید است همراه از او تهیه و تنظیمش میکنیم. در قسمت خمیرش باشه و در قسمت پخت و پزش باشه کاملا صحی است. تمام معیارهای صحی را ما مد نظر میگیریم. د یادونې وړ ده چې د کابل ښار په بیلابیلو سیمو کې د کاروبارونو د ودې لپاره د نویو نوښتونو او کاروبارونو د نوي کولو او معیاري کولو هڅې زیاتې شوي دي چې ورسره د خوراکي او نورو مصرفي توکو کیفیت ښه شوی او د هټیوالو او کاروباریانو ترمنځ یې سالم رقابت رامنځته کړی دی.